وشات کناں مڑاہ چاروکاں بریک ءَ چہ رند، چونکہ بریک ءَ چہ ساری مئے گوما ہمراہداری کنگ ءَ ماشکیل ءُ چاغی ءِ نمائندہ نصیر کبدانی، علی احمد مینگل گپ تران بیگ ءَ بلوچستان ءِ خشک سالی ءِ سرا ءُ گیشیں گپ جنیں۔ نصیر، انچو کہ بریک ءَ ساری علی احمد مینگل ءَ کسنا اے گپ جتگاں کہ 2.5 لکھ آبادی ایں اور ادا کسنا ہچ نیست ایں، بزگی، پدمنتگی، بلوچستان ءِ اے دمگ ءَ کہ شما کسنا اودا نشتگے ادا، اول تو شما مارا اے بگوشے کہ ادا وانگ ءُ زانگ ءِ حوالہ چہ شما گوں ہچ بھی نیست ایں، ماشکیل ءَ سڑک نیست ایں، دگ نیست ایں، تو ادے مردماں کسنا ووٹ ہم داتا وتی نمائندیانا اور نمائندہ کسنا انا سبز باغ پیش دارا۔ تو نی ریسنٹ کسنا جو حکومتی کار ءُ کردیں انگو گندگ بیگا کہ ایشاں فی الحال اے ریسنٹ کسنا خشک سالی ءِ سرا یا گوشتا کہ ما کمبل ممبل ءُ ادگہ باریں بازیں چیزے کسنا ٹیمپریری دیم دیں تو دیم داتگش۔ اچھا، نصیر کبدانی، چونکہ بریک ءَ ساری مئے گوما کسنا گپ تران کنگایا علی احمد مینگل، آئی ءَ بازیں گپے جا، انو کسنا ریسنٹ کسنا اے ماشکیل ءِ اے جاوراں کہ شما گندگ آیا، ایشی ءِ تہا حکومتی نمائندہ یا حکومت ءِ سرکار ءِ جندے مردماں کدی تر ءُ تاب کتا، کدی دورہ کتا، چارتا کہ آئی مردمانی حالت زار چی؟ سر، انچو بریک ءَ سر کست علی احمد مینگل ترا گوشت کہ سجہیں صورتحال ءَ خشک سالی ءُ قحط سالی زدہ علاقہ قرار دیگ باوجود ادا مخلوق اڑ ءُ جنجال ءَ آماچ ایں، بلے حکومت ءَ کست ہچ وڑے جوانیں پلان ترتیب نہ داتا۔ انچو علی احمد ترا گوشت کہ خیمہ ءُ کمبل انچیں کہ دیم داتا، آ کہ مقصد انچو عارضی طورا، اے کہ کوئی مقصد مسئلہ ءُ مخلوق ءَ ریلیف دیگ ءَ جوانیں اقدام اشرا نہ گوشنت۔ ادا مخلوق ءَ ہمے گوشگ انت کہ باید انت ادا 6، 7 سال ہور نہ بوتا، آبادی نہ بوتا ءُ مخلوق ادا زمیندار ءُ مالدار انت، ایشانا شدید کستیں دچکہ لگتا ءُ مخلوق ءِ پس ءُ اشتر ءُ مال کست مرتگ انت، آوان ہمے نہ، نہ، نصیر، انچو کہ شما گوشگ ءَ 5، 6 سالے، 7، 8 سالے دا ہور نہ بوتا، اگر مثال ایں اے دمگا تو 40,000 آبادی ایں، ادا گڑا دومی ذرائع چی ایں؟ آپ ءِ آرگ ءِ مطلب کہاناں، کڈاں یا آبشار ءِ اور نہ بیگ ءَ تو ادا ڈیمانی چی صورت حال؟ ادا ڈیم میں مستاں جوڑ کنگ بوتگاں نہ بوتگاں؟ اے حوالہ ءَ چی شما مارا کمکے تفصیلاں بدیتا؟ جی، آپ الحمدللہ ماشکیل انچیں علاقے بوتا کہ آپ ادا نزدیک بوتا، بلے اے ٹائم ءَ کہ است انت ادا مخلوق ءَ 4 سال انت بورے سسٹم جوڑ کرتا، آ کہ است انت جنگ 80 فٹ یا 100 فٹ ءَ پدا خود بخود کہ است آپ در کیت۔ نون 4، 5 سال شاوان وجہ کہ است آپ ہم سطح جال روان انت۔ ءُ حکومتی سطح ای عظیم نعمت کہ است پدین ضائع بیگ ءَ ہچ وڑے روک تھام نہ بوتا۔ مخلوق ہمے شکوہ ءُ گلگ کنگ ءَ انت کہ اگاں 4 سال انت ادا آپ انچو ضائع روگ ءَ انت، نہ مچ ءَ، نہ مالداری ءَ، بے سجہیں میدان ءِ ڈلا کہ است انت بور جتگ انت، نوں آپ ءِ سطح ہم کہ است انت زمینی سطح کہ است انت کم بیان انت۔ جی سر۔ اچھا، علی احمد مینگل، یکے تو خشک سالی ءَ چہ مہلوک کہ است نا، تو گوشگ ءَ کہ دمگ ءَ چہ لڈ ءُ بار کنگ ءَ یاں، روگ ءَ یاں، وتی جاگہ یل دئیگ ءَ، نی مال ءُ دلوت کہ است نا مرگ ءَ یاں، ڈگار کہ است نا نی باغ ءُ کشار ہشک بئیگ ءَ یاں۔ تو ادا یکے تو غذائی تنگی ہم مزنیں کہ است نا، حال مارا رستا کہ ادا وردنی ہم تنگی است، خشک سالی ءِ سبب ءَ اے ہم ودی بوتا۔ تو گڑا اودا صحت ءِ جان سلامتی ءِ چی جاور حال آں، اسپتال آں، یعنی کنڈیشن چون ایں، ڈاکٹر وغیرہ، درمان، اشانی حوالہ ءَ چی حکومت گامگیج زورگ ءَ ایں؟ واجہ، چونکہ ہمے شہری علاقہ استگ، ضلع چاغی، چونکہ چاغی شہر انت اور دالبندین سٹی، ہمے نوکنڈی تفتان، اید تو سرکاری اسپتال است انت اور اے اسپتال انت ڈاکٹر ہم موجود انت اور اسٹاف اور ساتھ ساتھ دوائی ہم است۔ مگہ ما کہ دیہی علاقہ انت، تو شہر انت، دور دراز علاقہ یا ہما جاگہ کہ مخلوق اودا متاثر بوتہ شہ قحط سالی، خشک سالی، آ علاقہ انت آوڑین سہولیات نہیں، تو مخلوق زیادہ تر ڈیپینڈ ہمیں شہری علاقہ اسپتالانی سرا انت۔ تو چی وجہ کہ دور درازی مردم استن تو ظاہراً آ غذائی قلت یا دگہ ہمیں موسمی بیماری یا قحط سالی وجہ کہ انچیں بیماری پیدا بنت تو آ ضرور متاثر بنت۔ مگر چونکہ دور درازیں علاقہ انت، دیہی علاقہ کہ گوشگ بنت، آ دے مخلوق متاثر انت، آوانی علاقہ انت، غذائی قلت ءِ وڑیں متعددیں کیس بوتگ انت۔ تو ڈسٹرکٹ ہیلتھ آفیسر ہم ہمیں گوشتگ کہ بھائی بازیں انچیں ہمارا علامات ودی بوتگ یا ہمیں انچیں کہ ٹیم تو سروے کتگ، باقاعدہ ہمیں زاگ گونڈو ہم دیستگ کہ آ غذائی قلت ءِ شکار بوتگ۔ اچھا، علی احمد، تو اے ہم بگوش مارا کہ ادے خشک سالی ءَ ادے عوام کہ استنا 2.5 لکھ ءِ آبادی ءِ مہلوک آں، اے سگگایاں، اے بزگی آماچ آں، چے اشانی گوما اور نمائندہ ہوں ہمے وڑا کہ استنا اشانی گوما بزگاں، انا نمائندہ آپ لاپ آں سیر آں یا جو ہما گچین بوتگیں سیاسی نمائندہ آں؟ واجہ، پاکستان ءِ تہا سیاسی نظام انچیں طریقہ کار است انت کہ ادا امیر مردم روچ پر روچ امیر بی اور غریب مردم روچ پر روچ غریب بی۔ ہمے صورتحال کہ ملک ءِ آدگہ شہر و صوبہ و ضلعانی تہا انت، ہمے صورتحال ضلع چاغی تہا ہم است انت۔ مگر ادا چونکہ متاثریں مردم آ تو ہمے قسم پرسی ءِ گلہ و شکوہ کننت۔ دگہ امیر مردم و یا ہما کہ بااثر طبقہ مردم یا ہما عوامی نمائندہ است، آ تو ہمے گوشن کہ بھئی قحط سالی، خشک سالی شہ اللہ ءِ نیمگ ءَ عذابے و بہرحال ہما وتی کوشش کنن کہ عوام ءَ ریلیف دے۔ اچھا، چنچو ڈیم ادا جوڑ کنگ بیتگاں اے علاقہ ءِ تہا، نزدیک کش گورا کجام کجام ڈیم آں اور آئینی سرا چے کار کنگ بوتا ہے، نہ بوتا ہے یا ڈیم ءِ جند نیستیں، چے ایشی ءِ بابت ءَ تو گوشے؟ واجہ، ادا ضلع چاغی تا یک مشہوریں ڈیم است، نام انت گٹ آمون ڈیم۔ آ ڈیم تقریباً 20 سال دیما جوڑ بوتا، مگر آ ڈیم ءَ ہم اشکتگن کہ آئی تا آپ اچ نیست، چونکہ بعض وقت ادا ہور و آبادی نہ بوتا تو ڈیم ءِ تا آپ شہ کجا کہ شے وجہ ہے۔ ادا چیزے ڈیم اگہ ضلع چاغی تا کہ جوڑ بوتگ آ خشک انت، ڈیم انت ہم ہچ قسم آپ نیست کہ شاوان مخلوق یا مالدار فائدہ بوتگ۔ اچھا، نصیر، ماشکیل و پدا کہ استے ہم واشکا مزنیں حسابے ءَ کہ استنا خشک سالی ءَ مہلوک تنگ و بیزار ءَ۔ ادے اسپتالانی چے کنڈیشن ایں تو ہم بگو، چونکہ علی احمد مینگل ءَ ہم گوشت، درمانانی، ڈاکٹرانی یا اسٹاف ءِ چچو ہاسپٹل ادا کار کنگا یا اے حوالہ چے غذائی تنگی دور کنگ ءِ واسطہ فوری اقدام حکومت ءَ چے زرتا؟ جی، ماشکیل ءَ اے وقت کہ استیں ٹوٹل ایریا ءَ یک آرایشتی اسپتال ءَ او ادا کہ استیں گوستگیں 15 سال ءَ ادا میڈیکل آفیسر تعینات نہ بوتا۔ او ادا اسپتال ءِ کہ استیں انچارج ءَ مئے گپ وال بوتا، وقتاً فوقتاً کہ رپورٹنگ کرتا، آ ہمے گوشگ ءَ انت کہ ادوات ءِ کوٹہ ہم کم انت، ٹوٹل سال ءِ تہا 8 لکھ انت۔ ادوات ءِ کوٹہ و 40,000 آبادی مخلوق روگ و آگ، مریض مختلف قسم کے مشکلات ءَ دوچار انت۔ و ماشکیل بنت سر گوشت کہ بلوچستان ءِ پسماندہ ترین تحصیل انت شمار بیت۔ و ادا کہ است انت واشک ءِ سرا اچھا، 25 سال۔ ماشکیل ءِ ذریعہ معاش چی ایں؟ ادا مطلب چے انچے مہلوک ءِ معاش تک کہ تو کشارکاری ایں، لیکن ادا کہ است نا قدرتی گواجن، قدرتی ما چے استیں کہ ایشی ءَ چے حکومت پاکستان کہ است نا وتارا آپ لاپ کنگا ایں یا بلوچستان ءِ مہلوک بزگ کتگ انت؟ جی، ماشکیل ءِ مخلوق ءِ در روزگار کہ است انت مالداری و زمینداری انت و بازیں کہ است انت غریب دبئی ءَ رو پہ روزگار ءَ، باز ایران ءَ رو، اودا خوش قسمتی ہمیش انت کہ شہ ایران ءَ نشتیں کہ شہ خوردنوش کہ است انت کیت سر بیت ءَ مخلوق انکا مشکلات ءَ دوچار نہ بیت۔ و انچا حکومتی سطح کہ است ہچ وڑے اقدامات نہ بوتہ علاقہ ءِ تہا۔ نہ، تو گوشے کہ ایشانی زمیندارانی کہ است نا، جو معاش کہ است نا زمینداری ایں اور گڑا آپ 11، 12 سال ایں، 8، 9 سال ایں اور نہ بیگا ایں، آپ نیستیں، خشک سالی ایں، گڑا چے اے زمیندار وتی کشاران آپ ٹیوب ویل ذریعہ دیاں، اودا لین ءِ بھی، بجلی ءِ بھی باز مسئلہ ایں، گڑا چو اے وتی چیا کنا گزرانا؟ سر، زمیندارانی ہما زمیندار کہ ارا وس و گنجائش ہستیں، آ ہمیں جدید دور شمسی ءَ گزارا کنت، بلے اے زمیندار گلہ و شکوہ کنگا انت کہ 7، 8 سال اور نہ بوتا و حکومت سطح کہ ہستیں زراعت لیول ءَ مارا ہچ وڑے امداد نہ رستا و مئے مال مقصد کہ است انت، مرگا انت، ما شدید مشکلات دوچار انت۔ آ مردم کہ اثر رسوخ است انت، آ وتی وڑ و طریقہ کار ءَ زمینداری کنگ ءَ، لیکن ما مشکلات دوچار انت کہ حکومتی سطح ہچ وڑ اقدامات مارا دیگ نہ بوتا۔ اچھا، علی احمد مینگل، دردانی، غمانی کہ است نا، اے قصہ آں، اے انچو پریشانی گپاں، مردم کہ است نا، واقعی چے بکن، شمئے گپاں گوشدارگا چہ رند احساس نہ بی کہ ما پاکستان و خاص طور پر بلوچستان ءِ سرڈگار، سیریں سرڈگار یک مردمانی گوں گپ تران کنگا ایں۔ ادا بنیادی کہ است نا، شما چے گندگا ہے کہ سہولیات تو ہچ بھی نیستاں۔ بلے اے مردم کہ انو اے معاملہانی گما، اے مسئلہانی گما اڑتگاں، گڑا اے وتی جو استیں نا سروائیونگ ءَ، وتی گزران ءَ چہ پیم کنگایاں، آیا ودارا نشتگاں کہ اللہ ءِ نیمگا شے اوری بہ بی یا حکومتی کہ استیں نا کمک ءِ وداری ہے کہ آ بیائیں کوئی متبادل ذرائع چہ شنی مسئلہ حل بکناں؟ واجہ، بازیں انچیں مردم است آ تو ہمے قدرت ءِ چہ نشتگ انت کہ کدین اورے بی، ہمے دعا ءِ تہا انت کہ چہ اللہ ءِ نیمگ ءَ اورے بی تو قحط سالی ہمے مصیبت شمئے سرا دور بی۔ و بازیں انچیں مردم است آوانی امید و بھروسہ ہمے عوامی نمائندہ اور ہمے سرکار انت کہ شاید مروچ بی باندا بی سرکار ہمارے یک امدادے کنت، یک چیزے دنت، یک وسیلہ پہ ما جوڑ کنت تاکہ ما شے جنجال شے مصیبتاں بچن۔ و بازیں انچیں مردم است آ کہ مایوس بوتگ انت، آ مجبور بوتگ انت یا تو مزدوری کنگ ءَ تاں یا ہمے شہراں تاں کار و روزگار ءِ جاگہے ریڑھی ءِ کار کننت، جاگہے یک دکانے چیزے مزدوری کنگ ءَ تاں کہ بھئی اما وتی ہمے زاگانی لاپا یا وتی جندے لاپا یک چہ طریقے ءَ اما مثال سیر کننت۔ تو شو متاثریں مردم وتی حوالہ دست و پاد جنگ ءَ تاں، مگر شہ سرکار ءِ نیمگ ءَ، شہ حکومت ءِ نیمگ ءَ، حتیٰ کہ ضلع چاغی تہ بازیں غیر سرکاری تنظیم کہ این جی اوز گوشگ بنت، آ ہم مزن وقتی دا کار کنگ ءَ تاں۔ اچھا، لاسٹ ٹائم، علی احمد، تو ہمارا یہ بگو کہ لاسٹ ٹائم گورنمنٹ ءِ نیمگا چہ، سرکاری انتظامیہ ءِ نیمگا چہ، وزیر اعلیٰ یا ایدگہ کسن اسمبلی ءِ مردماں کسے ءَ علاقہ ءِ تر و تاب کتا، چارتا کہ بیسا میں یا نا خالی اشکا زبانی کلامی و خبرانی تہ ءَ گپ جتا؟ واجہ، ادا پی ڈی ایم اے ءِ نیمگ ءَ 7000 خانداناں راشن و امدادی سامان تقسیم کنگ بو، آوان تہ ٹینٹ و کمبل و چیز است۔ دومی گپ ایش انت کہ اے علاقہ ءِ کہ ایم پی اے انت، صوبائی وزیر خزانہ میر محمد عارف مامسنی آ تہ مروچ گوشتگ کہ باز دورہ کرتو مخلوق ءِ مسائل و کرتہ۔ جی، باز منتوار، علی احمد مینگل صاحب، تئی کسر لائن بھی ڈراپ بو اور دومی نیمگا نصیر کبدانی شمے ہم منتوار کہ شما مارا اے علاقہ ءِ کسنا راستیں اور حقیقی کسنا صورتحال ءِ بابت ءَ کسنا ما سرپدی دات۔ شمے دوئینانی منتوار۔ اچ کہ گپ شما اشکتا، مئے دوئیں نمائندانی نصیر احمد کبدانی و علی احمد مینگل ءِ کہ چاگی، ماشکیل، واشک، اے دمگانی کسنا جاور کسنا چی آں، چہ پیما و سرکار پرچا دا گامگیج نہ زورگ ءَ۔ بریک ءَ چہ رند گیشیں گپ جنیں۔